دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر دمادم مست کلندر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر دمادم مست کلندر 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 مست کلندر مست کلندر مست کلندر مست کلندر مست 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 کلندر دمادم مست کلندر دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر دمادم مست کلندر دمادم مست کلندر دمادم مست کلندر فاروق دا دوجا نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر دمادم مست کلندر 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 دمادم